السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ يوم ندعو كل أناس بإمامهم فمن أوتي كتابه بيمينه فأولئك يقرؤون كتابهم ولا يظلمون فتيلا۔ ومن كان في هذه أعمى، ومن كان في هذه أعمى فهو في الآخرة أعمى وأضل سبيلا۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي۔ رب زدني علما وارزقني فهما۔ ثم أما بعد۔ شرفداریں بلوچ راج ءِ مڑاداریں بچ ءُ مہناز ءُ شہنازیں مات ءُ گہار ءُ چک ءُ اولاد۔ وفضلناهم على كثير ممن خلقنا تفضيلا۔ بنی آدم ءَ را اللہ فرمان کہ چہ وتی گنجیں مخلوقاں کہ من پیدا کرتگاں، باز مخلوق ءِ سرا من آرا فضیلت داتا، یعنی درجہ ای چہ آیاں مستر ءُ برزتر۔ اے وت دنیا ءِ حالت ایں، آخرت ءَ چی بیت؟ اودا بچار، یوم ندعو کل اناس بامامہم۔ آ روچا اے بنی آدم ءُ اے مخلوقات ءَ چی بیت کہ من، اللہ فرمان کہ توار کناں تمامیں مخلوقات ءَ را، تمامیں انسانانا گوں آیانی رہشون ءُ پیشونکاں ہور ءُ ہمراہ۔ امام، اولی امام و حضرات انبیاء علیہم الصلوۃ والسلام۔ پدا ایدگی دور ءُ زمانگانی مطابقا ہما کس کہ مردمانا وتی راہ ءُ وتی رہبندانی گورا توار برجننت، آیانا لوٹنت ءُ برنت ءُ آیانی رہشونی ءُ رہنمائی ءَ کننت ءُ چہ آیاں ہمے واہگ دارنت کہ آیانی رندگیر کنوک ببنت، آیانی پشتا آؤک ببنت۔ آیانی رہشون، مردمانی جند تمام مچ کنگ بنت، تمام یک جا جم کنگ بنت۔ اودا اے حالت کیت، فمن اوتی کتابہ بیمینہ، ہر کس ءَ را کہ آئی کرتگینانی کارپدانی کتاب آئی راستیں دست ءَ دیگ بہ بیت، فاولئک یقرؤون کتابہم، گڑا آ مردم وتی کتاب ءَ، وتی کرتگینانی، وتی نوشتگیں کتاب ءَ وت واناں۔ فرق نہ کن کہ ادا وانگش زانتا یا نہ زانتگش۔ اے خبر ہم فرق نہ کن کہ کتاب عربی زبان ءَ نو واجہ انگریزی، افریقی، دوریں ملکانی مردمے، ہر کسے گوئے، یقرؤون کتابہم، وتی کارپدانی اے کتابا وت وان۔ اوہ، فلان، اے عمل، اے کار، اے رفتار، اے کردار۔ ولا یظلمون فتیلا، و آیانی سرا ظلم کنگ نہ بیت بوچی ءِ اندازہ ءَ۔ چہ آیانی کرتگیں عملان و چہ آیانی کار و کارپداں یک بوچے ہم نقص و تاوان نہ بیت و چہ آیاں گار کنگ نہ بیت۔ بلے ہما کساں کہ آیانا آیانی کرتگینانی کتاب و کارپد، کارنامہ راستیں دست ءَ دیگ بیت۔ ظلم و کسی سرا ہم نہ بیت۔ بلے آدگہ کساں کہ اے دنیا ءِ تہا آیانی رفتار گوں اللہ ءِ حکم و فرماناں دگہ پیم بوتہ۔ چہ پیم؟ ومن كان في هذه أعمى، کسے کہ ادا کورے پیما بوت، اے اللہ ءِ کلام، اللہ ءِ راہ، اللہ ءِ حکم و فرمان، اللہ ءِ رسول و قاصدانی راہ و رہبند و رہشونی، اشانی بابت ءَ کسے کہ انچو بوتگ کہ بزاں ہچ نہ گندی، نزاں قرآن چیے، قرآن ءِ حکم چیاں، اللہ ءِ فرمان چیاں، اللہ ءِ رسول ءِ سنت و شریعت و راہ و رہبند چیاں، کسے کہ ادا کور بوتا، فهو في الآخرة أعمى، آ مردم گڑا آخرت ءَ ہم کور بی۔ ادا کہ ندیستگی، اودا ہم نگندی۔ اودا چی نگندی؟ اللہ ءِ رحمت و نعمت و فضل و کرم و مہربانیاں نگندی تو و میم نہ کئے۔ ادا پہ دل ءِ چمانی نچارتا، اودا دل و دماغ و کلیں چمے چہ کٹ و کارا روانت۔ فهو في الآخرة أعمى وأضل سبيلا۔ پہ راہ و رہبند ءِ جہت ءَ چہ ہر گارینی ءَ انگہ گارتریں۔ ہر کسے کہ اللہ ءِ حکم و فرمان نہ زرتگاں، آ گاریں، اے پیم مردم چہ ہر گارینی ءَ گارتریں۔ فهو في الآخرة أعمى وأضل سبيلا۔ گڑا اے بنی آدم وقتی کہ ترا اللہ رب العزت ءَ بحیث بنی آدم کلیں کائنات ءِ سرا واجکاری داتا، آس تئی دستا، آپ تئی دستا، گوات تئی دستا، ترا اینقدر طاقتی داتا کہ تو آسمان ءَ بال کنے۔ او انسان، اے دور ءِ انسان، ترا ہمیکہ طاقتی داتا کہ تو چہ اے تمامیں نظام شمسی ءَ در کائے و دگہ دنیا یا پاداں ایر کنے۔ و ہمے وتی جان و وجود ءَ ترا ہمینقدر وس و زوری داتہ کہ تئی علم کائنات ءِ پراہی و پہنادان روت و چہ ہمودا پر تو عکس و ندارہ و ویڈیو گیرت و کیت۔ اینقدر طاقت، اے فضیلتی نہیں۔ بلے اگر اے جہت ءَ تو کور ئے کہ نہ گندے اللہ و اللہ ءِ رسول ءِ حکم چی انت، گڑا آخرت ءِ کوری ءِ ہم ودار و انتظار بوتا۔ اگر آخرت ءِ کوری ءَ نہ چارے، گڑا قرآن ءِ راہ و رہشونی و رژن و روشنی ءِ رندگیری کنوک ببو، ادا ہم خیر، اودا ہم خیر۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه.